پيڪي هلي ويندي سانء، انٽي مور نه ايندي سانء، ڇو ٿا ڪيو سي ساڙ، مان ته مهمان آهيان. باهه ڏئي ساڙيائين ڪري ڇا جي مهمان آ، رکيو ته اٿس ئي نه اڃا مهمان آ، 6 مهينا ٿيا آهن اڃا مهمان آ. انٽي يو آر ڌوپ سر جگر ڪارا ڪارا. ائي ڇڏ چوانء ٿي نه ڪر، هٿ نه هڻندي ڪر. اڙي انٽي ڳالهه ٻڌ، ايڏي گرمي ايڏي گرمي مون نوٽس you are برداشت. ڇڏ ته ڪني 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 هڪڙي ڪني انب جي کوکڙي. ڪسڪو بول رهي. توکي ٿي چوان توکي وري انگريزياڻي ٿي وئي ڪسڪو بولي. انٽي تو يو آر ڪراچي چل. مان ڇو ڪراچي هلان مان ڇا ڪندس هلي ڪراچي تون ڇا جي لاء ٿي وڃين هتي چڱي آ. او نوٽ ته چڱي هتي گرمي ڌپ وري ويل ڪمند ئي بس ڪٽجي ويا هاڻي ڪيون هتي. ڪمند ڪٽجي ويا باهه ڪا لڳئي ڇو ٿي ڪرائين اسان جي بدنامي بڻياد جي. او آنٽي بهت مزا آيا تيري ساٿ وڏا وڏا کلي کلي پيٽ ۾ سور آنٽي او ايڪ دن سهرو جو چيو هئي تون اهو آخري چئو. سهرا ته بچن ٿي آخري ڇا مري ٿي ڇا ته سهرو چوان آخري. ٻنهي ڪاٿي ڪيريو هي کيٻڙي. ايڪ دن تو سهرو. باهه جا هڪ بلا پئي پيدا ٿئي الا کلي ٿي نه ته ڄڻ ڳور پٽاڪو. نوٽ يو آ ڪنهن کي؟ توکي آ توکي. مان ڏک ڪندي مان. ها ڪر ڏک وڃي. ڇڏ ته ڪني الائي ته ڇا آهي ڪهڙي بلا. آنٽي معشوق مونکي چوندو آ تون خوبصورت آ ۽ تون پياري. ڇڏ الائي منهنجي ڇوري کي خراب ڪيو اٿئي چٽڪا ڏئي ڪنيء ڪنهن جاء جيء. ايڪ سنگلر پي مين جائون گي مين يونيورسٽي مين جائون گي ري انٽي ادھر ڪس ڪو نه بولنا. ڇڏ ڪني ڳالهه ته ٻڌ. جي. هاڻي تون تياريء کي ڇڏ تون نه وڃ تون هتي هج مڙئي کل مذاق ته ڪرين ٿي نه نڀاڳي. انٽي اها ته تنهنجي ڳالهه صحيح آ پر مسئلو اهو آ اتي منهنجو ڪاروبار آ نه. ڇا جو ڪاروبار تو ٽرڪن جو ڪاروبار باهه ڄائي ڪري. هاڻي اڳي ڏينهن ايزي پئسا آيا 20,000 وري ٻئي ڏينهن تي 20,000 آيا. مان کي ته چئي ته بابي موڪليا آهن ڪنهن موڪليا هي؟ اتو ڪسٽومر آهن منهنجا. ڇا جا ڪسٽومر؟ مان اتي بيوٽي پارلر کوليو آهي نه وڏو. پوء تون هتان وري پئسا اوڏو توڏي موڪلين ٿا. ڇڏ ته ڪني ڪم ڪار ئي وساري ڇڏيو ٿي منهنجو سڄو. اڙي آنٽي بس ۾ جا رهي هون. ڪيئن توکي مان ڏسان ڙي راڻا منهنجا معشوق توتان وڃان گهور ڪيئن ته ڏسان. او هي ته منهنجي وسري وئي. مان مران شال تون ڳالهائيندو پيو آهي. نه نه توکي ڇا مان جن لڳان ٿو بلا لڳان ٿو. ڇا ڇا ڪندي. زلفي نمونا مٿي ٿي. اي پاڻي مون ڪڏهن نڪري آهي. تون مٿي ته اٿي آهي ني ته ٻڌايانء ٿو سڀ ڪجهه اٿ مٿي. اي تون انٽي جو ڀاء آن. باقي توکي ڇا ٿو نظر آ؟ مان کي ته ائين لڳي ٿو ڪو ڏيڏر گهمي ٿو. چوي ڇا ٿو؟ مذاق پئي ڪندي. هي ڇا آهي؟ هي مذاق. اها تنهنجي مذاق آ؟ ها انٽي. وري انٽي مان آهيان. او معاف ڪجان تون هي ڇا ڪرين ٿو انٽي جي منهن ٽي آهي نه ڀائي جان. آنٽي هي ڪير آيو آهي؟ هي منهنجو ڀاء آ ڇو ڇا ٿيو آ؟ ٻڍي نٿي ملي نه ڀاء سان. شرم ڪر حياء ڪر چئبو آ ته ويهه انڪل ويهه ويهاربو آ ڪو پاڻيء جو ڪجهه. الله توهان جي گهر ۾ ڪو عذاب آيو هو ڪو بلا ڪري هئي باهه لڳي هئي. ڇا ٿي چوي هي ته منهنجي سمجهه کان ته ٻاهر ٿي ويو آ. آنٽي انڪل کي چئو ته هيلمٽ لائي. بي حيائي ڪنهن جاء جي هي انڪل کي چئو هيلمٽ چرچا ٿي هڻي ادا ويهه ويهه هن جو دل ۾ نه ڪر معشوق جو سوٽ آ ويچارو ٿو ڪرائي. معشوق ته پاڻ ته چڱو آ. پوء مان ڪهڙو ڪاٿو جي جنس آندي تئين هتي. مان ڪهڙو پٽ آس مان به ته سئوٽ آس نه ته گهر ۾ هڪ اڌو ته ڏنگو ٻار پيدا ٿيندو آ نه. باهه ڏيانس رک. ڏنگو ناهي معنيٰ لعنت آ. ٻڌائي اهو ٿيو آ اچي ڪري فيشن ۾ آهي نه شوقي آ جيڪي اصلي آهن مان صدقو وڃان اهي ته ڏس نه. انهن جي ته دعا به اثر ڪندي آهي، هن جي نڀاڳي جي دعا به اثر نٿي ڪري. هي چڱو ڀلو ڇوڪرو آهي، مان پاڻ هن جي طور تي نچي هان ڳايو اٿم. چڱو ڀلو ڇوڪرو آهي، مڙئي باهه لڳي اٿس، اهو فيشن ۾ اچي ڪري ائين برگر ٿي ويو آهي. هن نڀاڳي ته انهن کي بدنام ڪري ڇڏيو، تڏهن وري ڪوٽ اسان ڏي موڪليو اٿس، وڃي ڳوٺ انهن ڪڍيو اٿس، اوڏو هيڏي آيو آهي. نه نه، منهنجي پنهنجي آفيس آهي، انڪل تون به هل نه. هي اهي ته ناهن جيڪي ڪراچي ۾ روڊن تي بيٺا هوندا آهن ويٺا پندا آهن هڪ هڪ جي. هي اهو ناهي، هي ائين هٿ جو آ شوقي آ، اهي ته ويچارا خيرات گهرندا آهن نه، دعا ڏيندا آهن، انهن جي ته دعا ۾ به ڪو اثر آ، هن نڀاڳي به ته هٿ جو ٺهيل آ. هاڻي بد دعا ڏيانس؟ ڇو تون بد دعا چوائين ٿي؟ آنٽي. هن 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 جي ڦرڻي جي. الله ڪري سڙي ويندو، ڏس ڪيئن ٿي ويو. سڙي ويو. ويهه ادا ويهه تون ڇڏ هن کي نڀاڳيء کي نڀاڳو چوانس. هلو هلو هيڏي ويهو نه ڳو ته مان ئي ويهان انڪل سان. انڪل ڏسو. تون هن وتي سان ويهه پريون ويهه. ڏنڊو ڏوٽو ڇورو آ ٻڌئي سو هاڻ باقي هو ويچارا فقير ايندا آهن ماڏي ماني واني کارائيندي آهن خذمت ڪندي آهن اهي ويچارا ڀلا هوندا آهن ڇڏ پري ٿي. آنٽي ائين نٿو لڳي ته معنيٰ ڄڻو ڪو ٻلي ٻچو کڻي وڃي ٿي. ادي باهه لڳئي سر کي ادي هن برائي کي گهر مون ڪڍ ادي. ادا ڇا ڪيان معشوق مغز ۾ هنيو آ چئي ٿو ته اتي چاچي جن جي گلا ٿي ٿئي اتي اتي ٿو رلندو هت ڳوٺ چڱو آ نه نڪرڻ ڏينديانس ٻاهر به. ٻلي ڳوٺ ۾ اسان نڪ کڻڻ جهڙا نه ٿينداسين اسان جي گلا هلندي. انٽي. ڪتي وانگر پيو ڀونڪجان. ان ڏينهن ويو ٿي انهن ڏي شيروء جن جي ڪمند ۾ ٻه ڏينهن نه نڪتو مان ڏاڍو ڳولرايو واهجانس. انٽي مٺا ڇا پيو ڪري؟ مٺا ڪمند مٺا ڪمند هيا نه وڻن پيا مونکي اتي چاچا تون نه ويجهه توکي گدڙ ئي کائي ويندا. ادي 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 ظلم نه ڪر. ادا ڇا ڪيان ڀلا هاڻي معشوق جي سر جي ڪري مڙئي مون چانهه ڍڪ ته ٺاهي آ وڃ ته. ٿي ڳنڍيري نموني ويو آ سڄو ڪمند ۾. چوانء ٿي کيٻلي کدڙي آ کيٻلي کدڙي. آنٽي مان کي ائين نٿو لڳي ڄڻ ڊرب کي باهه لڳي آ. ادي باهه لڳئي ادي ادي تنهنجو سر آ ادي. ادا ڇا ڪيونس ڀلا هاڻي ڇا ڪيونس پنهنجو عضبو آ وڍڙو ته ناهي ني پنهنجو. ها جي. هڪڙو مون کي ٻڌاء ته انڪل کي چئو مون کي ڊڄائي ته سهي. هي مان کي ڏسي ڪري ائين نٿي ڊڄي. ها مان کي ڏسي چڱا ڀلا نڀاڳا نڀاڳا اهڙا ڪم نه ڪندو آ منهنجو ڀاء. انڪل انڪل جي اگر منهنجو سڪو مامو هجي ها نه ڪتر مشين ۾ وجهي ڪپرايانس ها. ڪٽيندي ڪٽيندي بي حيا ڪٽيندي. خراب نه ڪر منهنجو. انڪل توهان شادي ڪئي آ؟ ڀاء هيڏي آهي اٿ هل اٿ اٿ وڃ شهر ٽرين کان نڪر. انٽي نٿي ڇڏي نه مان ته دل چوي ٿي منهنجي شهر وڃان پر انٽي نٿي ڇڏي تون مون کي گڏ وٺي هل توکي خرچي ڏيندم. اٿ مان توکي ڪوچ تي ويهايان ٿو اٿ. او ڪيڏي. اٿ ڪراچي واري گاڏي ۾ ويهايان ٿو ني. نو نو ڳوهه ڪمي نو مائز ڪراچي تي ڳوٺ ڳوٺ. پائي جانو ڪانو ڳچي ۾ پئي آ اسان کي. ها وري هي تون ڳچي ۾ ناهي ماء ڄڻيو هئي. ها برائي ٽرن ته مان اڪيلي کلي ويهان نه، مان هن اڱڻ تي راڄ ڪيان. ٻن ڏينهن ۾ ڪرديمانس، مائز گو، چاچي گو، چاچي جو پيء ڀاء گو، اڪيلي معشوق مان. او اڱڻ ٻهاريان، معشوقڙا تنهنجيون واٽون نهاريان.